دروت و درہبات، منا شرف شاد وش اتک کنیں شمارا چینل بلوچی پلیٹ فارم ءَ۔ مروچی ما شمئے دیما پیش کنیں یک آزمانکے ناکو، اے بلوچی نامداریں نبشتہ کار نسیم دشتی ءَ نبشتہ کتہ۔ وتی ترو ءَ بگند، منی ناکو ءَ یک زیبائیں جنکی ءِ نیمگ ءَ وتی دست ءَ را شہار دات و گوشت، ایشی؟ من حیرانی ءَ جست کرتوں۔ ہئو، ہئو، ایش تئی ترو مہگل انت۔ گوں مہگل ءِ نام ءِ اشکنگ ءَ منی دیم ءَ 10 سالانی یاتانی وشیں ندارہ گردگ ءَ لگتنت۔ آئی ءِ زیبائی، رنگ و دانگ، آسکی دیدگ، کاٹاریں پونز، کمانیں بروان، مارپیچیں ملگور ءَ ہمک ورنائیں دل چہ بندوک ءَ نندارینت۔ بلے منا آئی ءِ پلیں دیم ءِ سہریں لنٹانی وشیں بچکندگ سک دوست ات۔ پمیشکا من ناکو ءِ اے گپ کہ تئی ترو مہگل انت، باز حیران منتوں۔ پرچا کہ آ چہ کسانی ءَ منی مہدروریں دوتک ات۔ بلے نوں کہ منی کماشیں ناکو ءَ وتی لوگ بانک کرتگ ات، تہ پہ من پکر و ہیالاں ابید دگہ ہچ پشت نہ کپتگ ات۔ پمے سوب ءَ منی چماں چہ ارسانی رگام شل اتنت و چہ دل ءِ بن و بند ءَ اوپاراں باہند کت۔ بلے پہ ناکو ءِ کوہیں ہاترا من وتی بے تاہیری ءَ را یکدم سہرا نہ کت، بلے چونائی ءَ اے گمانی بار چہ منی نزوریں بالاد ءِ سگگ ءَ گیش ات۔ پمیشا من پہ ڈن ءِ روگ ءَ وتی گاماں پہ گیگ و اندام چست کت، گوشئے کہ دراہیں زمین ءِ بار منی چکا ات۔ السلام علیکم۔ من ناکو ءَ را سلام دات و گشاد گشاد ءَ چہ بان ءَ در شتاں۔ وعلیکم سلام۔ برو تو ہدائے میارے۔ من وتی بان ءِ تہت ءِ سرا شکندیم بوتوں و پکر و اندوہانی توپاناں منا مان روپت۔ من ہیال کرتوں کہ مئے رواج چنکس بے ڈول و بدرنگیں کاراں چہ وتی دامن ءَ را پولنگ کرتہ۔ منی ڈولیں چنکس ورنا پہ وتی حقیں ارمان و واہشتانی واستا تلوسگا انت، بلے آ ظالمیں رواج ءِ دیما بے وس انت۔ منا 80 سالی ئیں ناکو ءِ گوں کسان سالیں مہگل ءَ سور کنگ سک تورت، بلے چون کنی؟ کماشاں پنت و سوج کنگ مزنیں بے ادبی ات۔ پمے سوب ءَ پہ من ناامیتی ءِ آہ و اوپاراں چہ ابید دگہ ہچ پد نہ منت و من چہ پہکیں لاچاری ءَ گوں ہدا ءَ جست و جواب کرتوں۔ او واجہ ہدا! منی گناہ و میار چی انت؟ چوش پرچا بوت؟ تئی واہگ ہم زاناں ہمیش ات کہ مہگل کہ یکے ءِ انامت ات، آ دگہ کسے ءِ لوگ ءِ زیب و براہ بہ بیت؟ منی دیدگانی ارس ناہودگ ءَ رتکنت۔ منی دنیا ویران و منی ناکو ءِ دنیا آباد بوت۔ دنیا ءِ چاریں کنڈاں تباہی ءَ مانشانتگ ات۔ ہمے تہار ماہی شپ ءَ آزمان ءِ استال درپشگا اتنت۔ بلے منی تہاریں شپ ءِ ہما درپشوکیں استال کہ باز دیر ءَ رند ڈلگ بوتگ ات، نوں مرمرانکو بوت۔ منی امیتانی دنیا ہر نیمگا سیاہ و تہار ات۔ نہ راہ ءِ پد، نہ راہ ءِ دیم۔ چہ وتی دل ءِ ہلاہوش ءَ زیارت و پیران ءَ توار پر کتوں۔ وتی گرانیں گمانی سبک تر کنگ ءَ دیم پہ مسیت ءَ شتوں و گوں ہدا ءَ واہ و زاری کرتوں۔ واجہ ہدا، باریں چوش بوت؟ اچ مروچی ءَ 10 سال پیش من گوں مہگل ءَ تئی پاکیں لوگ مسیت ءَ زند ءِ سکی و سوریانی تہا ہمراہ و ہمکوپگ بوگ ءِ سوگند وارت، بلے مروچی 10 سال ءَ پد من چے کنگا ہوں؟ منی زندگی ءِ روژنائیں ماہ دگری ءِ لوگ ءَ شہم کنگا انت۔ راستے کہ دنیا سک بے رحم انت، بلے تو و بے رحم نہ ات ئے۔ توبہ، تو ہم کس ءَ را ہچ گوشت نہ کرت کہ مہگل یکے ءِ انامت انت۔ یک روچے من وتی یک سنگتی ءِ دچار کپگا روگا اتوں کہ من مہگل ءَ را دومی نیمگا آہگا دیست۔ من اوشتاتوں۔ بلے آ گوں وتی دزگوہاراں گپ جنان چہ من شگوست و من ہشک و حیران بوتوں کہ آ پرچا چو بد تب ات۔ روچ شپ و شپ روچ بوان گوستنت و من گیش ملور بوتاں۔ ہر وہدا پکر جت کہ مہگل منی گورا پرچا چو بے برمش و توارا گوزیت، گوشے کہ منا پجہ نیاریت۔ من وتی دلا نیت کرتوں کہ من مہگلا آ روچ ءِ موازی ءِ سببا ضرور جست کنیں۔ پمیشا من پہ آئی ءِ لوگا رہادگ بوتوں۔ بلے وہدے دروازگا سر کشت تہ دیستوں کہ آ دراجیں آدینک ءِ دیما نشتہ، وتی مود و ملگوراں رندگ و وتی جندا سمبہینگا ات کہ آ رودرتکی جنیا چوش نہ براہت۔ آئی ءِ حالتا چہ من سک پدرد بوتوں۔ من آئی ءِ بان ءِ تہا پترتوں۔ من سک بے تاہیر اتوں، بلے آئی ءَ گوں مزنیں پہریا درائینت، بگوش، چہ گپے؟ من۔ ہئو جی، جی، بگوش، تو چیا ترسے؟ من۔ تو ناوش نہ بئے؟ اناں، تو بگوش نا۔ مہگل، جی۔ مہگل، ما زندگانی ءَ یک دومی ءِ ہمراہ و ہمکوپگ بوگ ءِ سوگند وارتگا، بلے منی روگا چہ رند پرچے چش بوت؟ من وتی دل ءَ چنکس واہش و ارمان داشتگ و لوگا اتکگ اتوں، بلے درستیں واہش و ارمان گوں ہاک و پراں ہوار بوتنت۔ مروچی من ترا ہمے جستا کنیں کہ ایش درست گوں تئی واہگ و رضاہا بوتگنت اگاں ناں؟ ہئو، گوں منی واہگا۔ آئی ء وتی چمانا جہل کت و گوں یک نزوریں تواریا پسو دات۔ تو گڑا ہما سوگندانا زوت شموشتئے کہ ما پاکیں مسیتا وارتگ اتنت؟ اناں، بلے۔ بلے چے؟ بلے نوں زمانہ باز دیما شتا۔ او اے دیما روکیں زمانہ ء واسطہ مال لوٹی، سہر و زر لوٹیت۔ من آئی ء گپارا توام کت۔ تو زانے کریم، منا تئی ناکوا گوں ہچ واہگ نیست، بلے من آئی ء مال و دولتا گوں حب داریں۔ او تئی ناکو مرچی باندا چرے دنیاہا رو، تہ دگر پرچا آئی ء دولتا بزوریت؟ بس کن وتی پوتاریا۔ من تئی ڈولیں مگربازیں جنین زندگا پشت نگیجیں۔ ہنوں تئی ہما حال بی چو کہ یک مزنیں گناہگاری ئے، تاکہ تو وتی لچیں واہگا چہ دگہ کسا برباد مکنے۔ من یکدم مہگل گٹگیر کرت، انچو کہ یک شاہینے جنجشکی ء سرا ہینژ بکنت، بلے منی دست لرزتنت و یک توارے منی گوشاں کپت۔ پرچا وتی ناکو ء ارمان و واہگانی دنیاہا ویران کنے؟ ہما ناکو کہ ترا ہرچ و درچی دات، وانینت ئے و تئی ہر ٹہل و نازی پجت، بلے مروچی تو آئی ء واہگانی دنیاہا تباہ کنگا ئے۔ من شتوں مسیتا تگرد ء سرا دیم پہ چیر کپتوں۔ بیگاہ شپ و شپ نیم بوت، ساہت دراج بوت، وہد وتی جاہا جک اوشتات۔ منی ارس ء گوہر زمین ء ماتی دامنا کپتاں۔ من پاد اہت و ڈنا در اہتوں۔ منی دل پر ات۔ غم، وفا، دوستی، بے وفائی، زند، مہگل، ناکو، درد، دل، رنج، زہربار، دوست، نادوستی، بے وفا، دگنیا، مال و زر، دوستی، بے وفا، مرک و زند، کل اہت و منی دیما اوشتاتنت۔ کجا، کجا؟ من اچ وتی دلا پرست۔ منی سر جہل ات و گوں وتی گماں جیڑگا اتوں۔ زند چی ایت؟ وفا چی ایت؟ دوستی چی ء نام انت؟ منی رہ کجام انت؟ اے کارچ انت۔ ناکو واب انت۔ وتی ورنائیں جنی بگلا انت۔ منی چماں دیست کہ مہگل ناکو ء بگلا انت۔ آئی ء بادامیں چم بند انت و لنٹ پچ انت۔ منی دل اچ زہرا پر بوت۔ ہون ماں رگاں تیز بوت۔ لنٹ گٹ چتاں۔ دست پہ لانک ء کارچا شت۔ گام تیز کرتاں و پہ ناکو ء لوگا رہادگ بوتوں۔ اناگہا کچکیا وکت و من اچ وتی وابا آگاہ بوتوں۔ من وتی چماں چست کت و برزا چارت، زمستان شپ ء 20می ماہ ایر روگی ات۔ زمین و آزمان ماہ ء نور ء چادرا واب اتنت۔ آزمان صاف ات و استال جڑشکگا اتنت۔ درچکانی کپتگیں تاک منی پادانی چیرا چو پرشتگیں دلا توارا اتنت۔ من وتی چم پہ ماہا سک داتنت و اوشتاتاں۔ ماہ ء نورا منی دل اچ نورا پر کرت۔ اف، اف زند، دل ء تہاری ء تہا گروکیا جت۔ دوستی یک لہڑے پاد ات۔ اے روژنائیں زرد رنگیں ماہ، اے کپتگیں تاک ء مرتگیں پل، من، منی درد، منی زہر، منی گما بار کتنت۔ منی چماں ارس اہتنت و دل چو آزمانا پراہ بوت۔ استال دلا روک بوتنت۔ اے ٹوہیں و پراہیں گلزمینا بے وفائیں مہگلا جاگہ است۔ اے زند پہ ناکوا ہم وش انت۔ اے ماہ و استالانی دنیا، اے سبزیں زردیں پلانی دنیا ناکوا نصیب بات۔ من اچ وتی ناکو ء لوگ ء راہا پدا گشت و دگہ راہے گپت۔ منی گام تیزتر بوتنت۔ منی زبانا وش وشائی لبز در اتکنت۔ ناکو، مہگل، منا پہل کنیت۔ نسیم دشتی ء اے آزمانک چہ آئی ء کتاب ساہے نہ برمشیت ء زورگ بوتہ۔ بلوچی plate form YouTube channel.